Mangga, Oke, Sampun. mangga, udah. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما من دابة في الأرض إلا على الله رزقها ويعلم مستقرها ومستودعها كل في كتاب مبين وهو الذي خلق السماوات والأرض في 6 أيام وكان عرشه على الماء ليبلوكم أيكم أحسن عملا ولئن قلت إنكم مبعوثون من بعد الموت ليقولن الذين كفروا إن هذا إلا سحر مبين ولئن أخرنا عنهم العذاب إلى أمة معدودة ليقولن ما يحبسه ألا يوم يأتيهم ليس مصروفا عنهم وحاق بهم ما كانوا به يستهزئون ولئن أذقنا الإنسان منا رحمة ثم نزعناها منه إنه ليئوس كفور ولئن أذقناه نعماء بعد ضراء مسته ليقولن اذهب السيئات عني إنه لفرح فخور إلا الذين صبروا وعملوا الصالحات أولئك لهم مغفرة وأجر كبير فلعلك تارك بعض ما يوحى إليك وضائق به صدرك أن يقولوا لولا أنزل عليه كنز أو جاء معه ملك إنما أنت نذير والله على كل شيء وكيل أم يقولون افتراه قل فأتوا بعشر سور مثله مفتريات ودعوا من استطعتم من دون الله إن كنتم صادقين فإن لم يستجيبوا لكم فاعلموا أنما أنزل بعلم الله وأن لا إله إلا هو فهل أنتم مسلمون من كان يريد الحياة الدنيا وزينتها نوفي إليهم أعمالهم فيها وهم فيها لا يبخسون أولئك الذين ليس لهم في الآخرة إلا النار وحبط ما صنعوا فيها وباطل ما كانوا يعملون أفمن كان على بينة من ربه ويتلوه شاهد منه ومن قبله كتاب موسى إماما ورحمة أولئك يؤمنون به ومن يكفر به من الأحزاب فالنار موعده فلا تك في مرية منه إنه الحق من ربك ولكن أكثر الناس لا يعلمون الذين يش... إيه؟ الذين يصدون عن سبيل الله Betul. إيه؟ Eh, إيه؟ ومن Adlamu dulu, waman adlamu iman iftaro. أولئك يعرضون على ربهم ويقول الأشهاد هؤلاء الذين كذبوا على ربهم ألا لعنة الله على الظالمين الذين Allah. عن سبيل الله ويبغونها عوجا وهم بالآخرة هم كافرون أولئك لم يكونوا معجزين في الأرض وما كان لهم من دون الله من أولياء يضاعف لهم العذاب ما كانوا يستطيعون السمع وما كانوا يبصرون أولئك الذين خسروا أنفسهم وضل عنهم ما كانوا يفترون لا جرم أنهم في الآخرة هم الأخسرون إن الذين آمنوا وعملوا الصالحات وأخبتوا إلى ربهم أولئك أصحاب الجنة هم فيها خالدون مثل الفريقين كالأعمى والأصم والبصير والسميع هل يستويان مثلا أفلا تذكرون ولقد أرسلنا نوحا إلى قومه إني لكم نذير مبين ألا تعبدوا إلا الله إني أخاف عليكم عذاب يوم أليم فقال الملأ الذين كفروا من قومه ما نراك إلا بشرا مثلنا وما نراك اتبعك إلا الذين هم أرادلنا بادي الرأي وما نرى لكم علينا من فضل بل نظنكم كاذبين قال يا قوم أرأيتم إن كنت على بينة من ربي وآتاني رحمة من عنده فعميت عليكم أنلزمكموها وأنتم لها كارهون ويا قوم لا أسألكم عليه مالا إن أجري إلا على الله وما أنا بطارد الذين آمنوا إنهم ملاقو ربهم ولكني أراكم قوما تجهلون ويا قوم من ينصرني من الله إن طردتهم أفلا تذكرون ولا أقول لكم عندي خزائن الله ولا أقول إني ملك ولا أقول للذين تزدري أعينكم لن يؤتيهم الله خيرا الله أعلم بما في أنفسهم
إني إذا لمن الظالمين قالوا يا نوح قد جادلتنا فأكثرت جدالنا فأتنا بما تعدنا إن كنت من الصادقين قال إنما يأتيكم به الله إن شاء وما أنتم بمعجزين ولا ينفعكم نصحي إن أردت أن أنصح لكم إن الله يريد أن يغويكم هو ربكم وإليه ترجعون أم يقولون افتراه قل إن افتريته فعلي إجرامي وأنا بريء مما تجرمون terus Wa'uh ya wa ilah. أوحٍ أنه لن يؤمن من قومك إلا من قد آمن فلا تبتئس بما كانوا يفعلون واصنع الفلك بأعيننا ووحينا ولا تخاطبني في الذين ظلموا إنهم مغرقون ويصنع الفلك وكلما مر عليه ملأ من قومه سخروا منه قال إن تسخروا منا فإنا نسخر منكم كما تسخرون فسوف تعلمون من يأتيه عذاب يخزيه ويحل عليه عذاب مقيم حتى إذا جاء أمرنا وفارت النور قل نحمل فيها من كل زوجين وأهلك إلا من سبق Ya. وأهلك Terus. إلا ما سبق عليه القول ومن آمن وما آمن معه إلا قليل وقال اركبوا فيها بسم الله مجريها ومرساها إن ربي لغفور رحيم وهي تجري بهم في موج كالجبال ونادى نوح ابنه وكان في معزل يا بني اركب معنا ولا تكن مع الكافرين قال سآوي إلى جبل يعصمني من الماء قال لا عاصم اليوم من أمر الله إلا من رحم وحال بينهما الموج فكان من المغرقين وقيل يا أرض ابلعي وقيل يا Ah, أرض ابلعي ماءك ويا سماء أقلعي وغيض الماء وقضي الأرض واستوت على الجود وقيل بعدا للقوم الظالمين ونادى نوح ربه فقال رب إن ابني من أهلي وإن وعدك الحق وأنت أحكم الحاكمين قال يا نوح إنه ليس من أهلك إنه عمل غير صالح فلا تسألني ما ليس لك به علم إني أعدك أن تكون من الجاهلين قال رب إني أعوذ بك أن أسألك ما ليس لي به علم وإلا تغفر لي وترحمني أكن من الخاسرين قيل يا نوح اهبط بسلام منا وبركات عليك وعلى ممن معك وأمم سنمتعهم ثم يمسهم منا عذاب أليم تلك من أنباء الغيب نوحيها إليك ما كنت تعلمها أنت ولا قومك من قبل هذا فاصبر إن العاقبة للمتقين وإلى عاد أخاهم هدى قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره إن أنتم إلا مفترون يا قوم لا أسألكم عليه أجرا إن أجري إلا على الذي فطرني أفلا تعقلون ويا قوم استغفروا ربكم ثم توبوا إليه يرسل السماء عليكم مدرارا ويزدكم قوة إلى قوتكم ولا تتولوا مجرمين قالوا يا هود ما جئتنا ببينة وما نحن بتاركي آلهتنا عن قولك وما نحن لك بمؤمنين إن نقول إلا اعتراك بعض آلهتنا بسوء قال إني أشهد الله وأشهد أني بريء مما تشركون من دونه itu nih. دو إيه من Itu دون nih. دون Itu nih. Mm-mm. ثم لا ينذرون إني توكلت على الله ربي وربكم ما من دابة إلا هو آخذ من ناصيتها إن ربي على صراط مستقيم فإن تولوا فقد أبلغتكم ما أرسلت به إليكم ويستخلف ربي قوما غيركم ولا تضرونه شيئا إن ربي على كل شيء حفيظ ولما جاء أمرنا نجينا هودا والذين آمنوا معه برحمة منا ونجيناهم من عذاب غليظ وتلك عاد جحدوا بآيات ربهم وعصوا رسله واتبعوا أمر كل جبار عنيد وأتبعوا في هذه الدنيا لعنة ويوم القيامة ألا إن عادا كفروا ربهم ألا بعدا لعاد قوم هود وإلى ثمود أخاهم صالحا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره وأنشأكم من الأرض واستعمركم فيها فاستغفروه ثم توبوا إليه
إن ربي قريب مجيب. قالوا يا صالح قد كنت فينا مرجوا قبل هذا أتنهانا أن نعبد ما يعبد آباؤنا وإننا لفي شك مما تدعونا إليه مريب. قال يا قوم أرأيتم إن كنت على بينة من ربي وآتاني منه رحمة فمن ينصرني من الله إن عصيته فما تزيدونني غير تخسير. ويا قوم هذه ناقة الله لكم آية فذروها تأكل في أرض الله ولا تمسوها بسوء فيأخذكم عذاب قريب. فأنقروها فقال تمتعوا في داركم 3 أيام ذلك وعد غير مكذوب. فلما جاء أمرنا نجينا صالحا والذين آمنوا معه برحمة منا ومن خزي يومئذ إن ربك هو القوي العزيز. وأخذ الذين ظلموا الصيحة فأصبحوا في ديارهم جاثمين كأن لم يغنوا فيها ألا إن ثمود كفروا ربهم ألا بعدا لثمود. ولقد جاءت رسلنا إبراهيم بالبشرى قالوا سلاما قال سلام فما لبث أن جاء بعجل حنيذ. فلما رأى أيديهم لا تصل إليه نكرهم وأوجس منهم خيفة قالوا لا تخف إنا أرسلنا إلى قوم لوط وامرأته قائمة فضحكت فبشرناها بإسحاق ومن وراء إسحاق يعقوب. قالت يا ويلتى أألد وأنا عجوز وهذا بعلي شيخا إن هذا لشيء عجيب. قالوا أتعجبين من أمر الله رحمة الله وبركاته عليكم أهل البيت إنه حميد مجيد. فلما ذهب عن إبراهيم الروع وجاءته البشرى يجادلنا في قوم لوط إن إبراهيم لحليم Inna Ibrahim. إبراهيم لحليم أواه منيب. يا إبراهيم أعرض عن هذا إنه قد جاء أمر ربك وإنهم آتيهم عذاب غير مردود. ولما جاءت رسلنا لوطا سيء بهم وضاق بهم ذرعا وقال هذا يوم عصيب. وجاءه قومه يهرعون إليه ومن قبل كانوا يعملون السيئات قال يا قوم هؤلاء بناتي هن أطهر لكم فاتقوا الله ولا تخزوني في ضيفي أليس منكم رجل رشيد. قالوا لقد لنا في بناتك من حق وإنك لتعلم ما نريد. قال لو أن لي بكم قوة أو آوي إلى ركن شديد. وقالوا يا لوط إنا رسل ربك لن يصلوا إليك فأسر بأهلك بقطع من الليل ولا يلتفت منكم أحد إلا امرأتك إنه مصيبها ما أصابهم إن موعدهم الصبح أليس الصبح بقريب. فلما جاء أمرنا جعلنا عاليها سافلها وأمطرنا عليها حجارة من سجل منضود مسومة عند ربك وما هي من الظالمين ببعيد. وإلى مدين أخاهم شعيبا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره ولا تنقصوا المكيال والميزان إني أراكم بخير وإني أخاف عليكم عذاب يوم محيط. ويا قوم أوفوا المكيال والميزان بالقسط ولا تبخسوا الناس أشياءهم ولا تعثوا في الأرض مفسدين بقية الله خير لكم إن كنتم مؤمنين وما أنا عليكم بحفيظ. قالوا يا شعيب أصلاتك تأمرك أن نترك ما يعبد آباؤنا أو أن نفعل في أو أن في أموالنا ما نشاء إنك لأنت الحليم الرشيد. قال يا قوم أرأيتم إن كنت على بينة من ربي ورزقني منه رزقا حسنا وما أريد أن أخالفكم إلى ما أنهاكم عنه إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب.
ويا قوم لا يجرمنكم شقاقي أن يصيبكم مثل ما أصاب قوم نوح أو قوم هود أو قوم صالح وما قوم لوط منكم ببعيد واستغفروا ربكم ثم توبوا إليه إن ربي رحيم ودود قالوا يا شعيب ما نفقه كثيرا مما تقول وإنا لنراك فينا ضعيفا ولولا رهتك لرجمناك وما أنت علينا بعزيز قال يا قوم أرهبي أعز عليكم من الله واتخذتموه وراءكم ظهريا إن ربي بما تعملون محيط ويا قوم اعملوا على مكانتكم إني عامل سوف تعلمون من يأتي عذاب يخزيه ومن هو كاذب وارتقبوا إني معكم رقيب ولما جاء أمرنا نجينا شعيبا والذين آمنوا معه برحمة منا وأخذت الذين ظلموا الصيحة فأصبحوا في ديارهم جاثمين كأن لم يغنوا فيها ألا ألا Allah, Allah ألا betul. ألا Allah بعد betul. ما بعد ثمود ولقد أرسلنا موسى بآياتنا وسلطان مبين إلى فرعون وملئه فاتبعوا أمر فرعون وما أمر فرعون برشيد يقدم قومه يوم القيامة فأوردهم النار وبئس الورد المورود وأتبعوا في هذه لعنة ويوم القيامة بئس الرفد المرفود ذلك من أنباء القرى نقصه عليك منها قائم وحصيد وما ظلمناهم ولكن ظلموا أنفسهم فما أغنت عنهم آلهتهم التي يدعون من دون الله من شيء لما جاء أمر ربك وما زادوهم غير تتبيب وكذلك أخذ ربك إذا أخذ القرى وهي ظالمة إن أخذه أليم شديد إن في ذلك لآية لمن خاف عذاب الآخرة ذلك يوم مجموع له الناس وذلك يوم مشهود وما نؤخره إلا لأجل معدود يوم يأتي لا تكلم نفس إلا بإذنه فمنهم شقي وسعيد خالدين فيها ما Fa'amal دامت ladina فأما الذين شقوا ففي النار لهم فيها زفير وشهيق خالدين فيها ما دامت السماوات والأرض إلا ما شاء ربك إن ربك فعال لما يريد وأما الذين سعدوا ففي الجنة خالدين فيها ما دامت السماوات والأرض إلا ما شاء ربك عطاء غير مجدود فلا تك في مرية مما يعبد هؤلاء ما يعبدون إلا كما يعبد آباؤهم من قبل وإنا لموفوهم نصيبهم غير منقوص ولقد آتينا موسى الكتاب فاختلف فيه ولولا كلمة سبقت من ربك لقضي بينهم وإنهم لفي شك منه مريب وإن كلا لما ليوفينهم ربك أعمالهم إنه بما يعملون خبير فاستقم كما أمرت ومن تاب معك ولا تطغوا إنه بما تعملون بصير ولا تركنوا إلى الذين ظلموا فتمسكم النار وما لكم من دون الله من أولياء ثم لا تنصرون وأقم الصلاة طرفي النهار وزلفا من الليل إن الحسنات يذهبن السيئات ذلك ذكرى للذاكرين واصبر فإن الله لا يضيع أجر المحسنين فلولا كان من القرون من قبلكم أولو بقية ينهون عن الفساد في الأرض إلا قليلا ممن أنجينا منهم واتبع الذين ظلموا ما أترفوا فيه وكانوا مجرمين وما كان ربك ليهلك القرى بظلم وأهلها مصلحون ولو شاء ربك لجعل الناس أمة واحدة ولا يزالون مختلفين إلا من رحم ربك ولذلك خلقهم وتمت كلمة ربك لأملأن جهنم من الجنة والناس أجمعين وكلا نقص عليك من أنباء الرسل ما نثبت به فؤادك وجاءك في هذه الحق وموعظة وذكرى للمؤمنين وقل للذين لا يؤمنون اعملوا على مكانتكم إنا عاملون وانتظروا إنا منتظرون ولله غيب السماوات والأرض وإليه يرجع الأمر كله فاعبده وتوكل عليه وما ربك بغافل عما تعملون بسم الله الرحمن الرحيم
ألف لام را تلك آيات الكتاب المبين إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين وكذلك يجتبي ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما أتمها على أبويك من قبل إبراهيم وإسحاق إن ربك عليم حكيم لقد كان في يوسف وإخوته آيات للسائلين آه terus إذ طيب. قال يوسف وأخوه أحب إلى أبينا منا ونحن عصبة إن أبانا لفي ضلال مبين قال قائل اقتلوا منهم يوسف اقتلوا يوسف أو اضطرحوه أرضا يخل لكم وجه أبيكم وتكونوا من بعده قوما صالحين قال قائل منهم لا تقتلوا يوسف وألقوه في غيابة الجب يلتقطه بعض السيارة إن كنتم فاعلين قالوا يا أبانا ما لك لا تأمنا على يوسف وإنا له لناصحون أرسله معنا غدا يرتع ويلعب وإنا له لحافظون قال إني ليحزنني أن تذهبوا به وأخاف أن يأكله الذئب وأنتم عنه غافلون قالوا لئن أكله الذئب ونحن عصبة إنا إذا لخاسرون فلما ذهبوا به وأجمعوا أن يجعلوه في غيابة الجب وأوحينا إليه لتنبئنهم بأمرهم هذا وهم لا يشعرون وجاءوا أباهم عشاء يبكون قالوا يا أبانا إنا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين وجاءوا قميصه بدم كذب قال بل سولت لكم أنفسكم أمرا فصبر جميل والله المستعان على ما تصفون وجاءت سيارة فأرسلوا واردهم فأدلى دلوه قال يا بشرى هذا غلام أسروه بضاعة والله عليم بما يعملون وشروه بثمن بخس دراهم معدودة وكانوا فيه من الزاهدين وقال الذي اشتراه من مصر لامرأته أكرمي مثواه عسى أن ينفعنا أو نتخذه ولدا وكذلك مكنا ليوسف في الأرض ولنعلمه من تأويل الأحاديث والله غالب على أمره ولكن أكثر الناس لا يعلمون ولما بلغ أشده آتيناه حكما وعلما وكذلك نجزي المحسنين وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الأبواب وقالت هيت لك قال معاذ الله إنه ربي أحسن مثواي إنه لا يفلح الظالمون ولقد همت به وهم بها لولا أن رأى برهان ربه كذلك لنصرف عنه السوء والفحشاء إنه من عبادنا المخلصين واستبق الباب وقدت قميصه من دبر وألف يا سيدها لدى الباب قالت ما جزاء من أراد بأهلك سوءا إلا أن يسجن أو عذاب أليم قال هي راودتني عن نفسي وشهد شاهد من أهلها إن كان قميصه قد من قبل فصدقت وهو من الكاذبين وإن كان قميصه قد من دبر فكذبت وهو من الصادقين فلما رأى قميصه قد من دبر قال إنه من كيدكن إن كيدكن عظيم يوسف أعرض عن هذا واستغفري لذنبك إنك كنت من الخاطئين وقال نسوة في المدينة امرأة العزيز تراود فتاها عن نفسه قد شغفها حبا إنا لنراها في ضلال مبين
فلما سمعت بمكرهن أرسلت إليهن وأعددت لهن متكأ وآتت كل واحدة منهن سكينا وقالت اخرج عليهن فلما رأينه أكبرنه وقطعن أيديهن وقلن حاش لله ما هذا بشرا إن هذا إلا ملك كريم قالت فذلكن الذي لمتنني فيه ولقد راودته عن نفسه فاستعصم ولئن لم يفعل ما آمره ليسجنن وليكون من الصاغرين قال ربي السجن أحب إلي مما يدعونني إليه وإلا تصرف عني كيدهن أصب إليهن وأكن من الجاهلين فاستجاب له ربه فصرف عنه كيدهن إنه هو السميع العليم ثم بدا لهم من بعد ما رأوا الآيات ليسجننه حتى حين ودخل معه السجن فتيان قال أحدهما إني أراني أعصر خمرا وقال الآخر إني أراني أحمل فوق رأسي خبزا تأكل الطير منه نبئنا بتأويله إنا نراك من المحسنين قال لا يأتيكما طعاما ترزقانه إلا نبأتكما بتأويله قبل أن يأتيكما ذلكما مما علمني ربي إني تركت ملة قوم لا يؤمنون بالله وهم بالآخرة هم كافرون واتبعت ملة آبائي إبراهيم وإسحاق ويعقوب ما كان لنا أن نشرك بالله من شيء ذلك من فضل الله علينا وعلى الناس ولكن أكثر الناس لا يشكرون يا صاحبي السجن أأرباب متفرقون خير أم الله الواحد القهار ما تعبدون من دونه إلا أسماء سميتموها أنتم وآباؤكم ما أنزل الله بها من سلطان إن الحكم إلا لله أمر ألا تعبدوا إلا إياه ذلك الدين القيم ولكن أكثر الناس لا يعلمون يا صاحبي السجن أما أحدكما فيسقي ربه خمرا وأما الآخر فيصلب فتأكل الطير من رأسه قضي الأمر الذي فيه تستفتيان وقال للذي ظن أنه ناج منه من كن عند ربك فأنساه الشيطان ذكر ربه فلبث في السجن بضع سنين وقال الملك إني أرى 7 بقرات سمان يأكلهن سبع عجاف و7 سنبلات خضر وأخر يابسات يا أيها الملأ أفتوني في رؤياي إن كنتم للرؤيا تعبرون قالوا أضغاث أحلام وما نحن بتأويل الأحلام بعالمين وقال الذي نجا منهما وادكر بعد أمة أنا أنبئكم بتأويله فأرسلون يوسف أيها الصديق أفتنا في 7 بقرات سمان يأكلهن سبع عجاف و7 سنبلات خضر وأخر يابسات لعلي أرجع إلى الناس لعلهم يعلمون قال تزرعون 7 سنين دأبا فما حصدتم فذروه في سنبله إلا قليلا مما تأكلون ثم يأتي من بعد ذلك 7 شداد يأكلن ما قدمتم لهن إلا قليلا مما تصفنون ثم يأتي من بعد ذلك عام فيه يغاث الناس وفيه يعصرون وقال الملك ائتوني به فلما جاءه الرسول قال ارجع إلى بال إلى ربك فأس. ائتوني به فلما جاءه الرسول قال ارجع إلى ربك فاسأله ما بال النسوة اللاتي قطعن أيديهن إن ربي بكيدهن عليم قال ما خطبكن إذ راوتن يوسف عن نفسه قلنا حاش لله ما علمنا عليه من سوء قالت امرأة العزيز الآن حصحص الحق أنا راودته عن نفسه وإنه لمن الصادقين ذلك ليعلم أني لم أخنه بالغيب وأن الله لا يهدي كيد الخائنين صدق الله العظيم. Alhamdulillah. Amin. Lancar saya. Langsung Oke. kasih pertanyaan sampean aja bedah makna. Oke deh. Oke, juz 12. Juz 12 itu terdiri 2 surat. Surat Hud dan surat Yusuf. Apa yang dipelajari dari 2 surat itu, Mbak Vinda? Kalau sepemahaman saya nih Mbak, Ye. kalau dari surat Hud itu Mm-mm. ya kita
diperintahkan untuk apa beribadah gitu ya Mbak, Mm-mm. beribadah. Kemudian juga apa kalau ini kan saya juga belajar katanya sih ini Mbak apa namanya dengan diturunkannya surat Hud ini kita diperintahkan untuk istiqomah. Ngonten. Diperintahkan untuk istiqomah. Kemudian kalau surat Yusuf itu yang bisa dipelajari adalah kesabaran dan berbuat baik. Karena kan ya Nabi Yusuf itu bersabar dalam berbagai ujian nggih. Mulai dari Mm-mm. ngonten dijahati, kemudian dituduh, difitnah, sampai bahkan apa bisa sebenarnya kalau mau balas dendam kepada saudaranya gitu tapi kan Nabi Yusuf tidak melakukan itu. Mm-mm. Pripun, Mbak? Nabi Hud itu untuk kaum siapa ya, Mbak? Nabi Hud untuk kaum anu Ad nggih, Kaum Ad atau kaum Saleh? kaum soleh ah kaum Ad nggih, Mbak. Kaum Ad ya? Ya, Mbak. No, Oh iya Mbak. ya. Oh iya, kaum Hud kaum kaum Ad ya? Nggih Kaum Nabi Soleh kaum nggih Nabi Soleh Oh iya, Nabi Nabi Saleh kaum Saleh ya. Soleh Samud. Ah, kaum Samud ya. Oke. nggih. Kalau Soleh Samud. Kalau kaum kalau kaum Hud adalah kaumnya kaum Ad, emang kaum Ad itu peradabannya seperti apa, Mbak? Aduh, Bangunan apa yang ditinggalkan kaum Ad? kaum Ad anu Terus bencananya akibat dari perilaku yang melampaui batas kaum Ad itu berbentuk apa ya? Mbak. Aduh, wah ilah Adin napa, Mbak? Kaum Ad itu kaum yang meninggalkan jejak peradabannya berupa terus perilaku mereka yang lempar batas itu perilaku apa? Lalu hukumannya berbentuk apa? Hmm. Hmm, apa, Mbak? Kula mboten anu. Kula lagi iki bingung. Oh gitu. Tapi kalau adabnya kaum Ad tahu nggak berbentuk apa? Anu, boten, Mbak. Oh, anu. Kaum Ad itu perbuatan dolimnya seperti apa sih? Kalau kaum Lot kan Sodom tuh. Nah, Nggih. kaum Ad itu perilaku yang dolimnya melampaui batas tuh berbentuk apa gitu? Oh, anu. Apa nggih? Mengingkari. Ya, Mengingkari batas. pengingkarannya itu kalau kaumnya Soleh kan dia Nggih. malah menyembelih unta yang sudah harusnya dijaga, untanya kaum Nabi Soleh, tapi malah disembelih Hmm. malam-malam, gitu kan sama kaumnya. Dan kaum Ad ki perilaku dolimnya piye? Karena yang melampaui batas hingga ahlak nagum hingga akhirnya dihancurkan oleh Allah itu loh. PR. Oke, PR. PR, PR. Jadi nanti kalau pelajarannya gini, kalau nggak- Nggih. Hud, Hud itu kan, ini kan konsep, Al-Quran itu konsep. Hmm. Konsep itu Hmm. berarti sebelum ada tokoh-tokohnya, pemeran-pemerannya kan sudah ada konsepnya duluan. Bahkan sampai sekarang pun nah ini jenenge konsep. Pasti juga ada yang berperan sebagai Hud sekarang ini gitu kan. Nah, kaumnya itu kan disebut kaum Ad. Kaum Ad itu perilaku yang menyebabkan mereka di apa dilaknat sama Allah, Silakan. diadab. Itu apa? Perilaku apa? Terus adabnya berupa Hmm. apa? Kayak gitu kan. Terus peradaban yang ditinggalkan kaum Ad itu berbentuk apa? Apakah itu bangunan-bangunan tinggi dan bangunan-bangunan tinggi kalau memang ditinggalkan kaum Ad, di zaman sekarang para arkeolog sudah bisa menemukan nggak tinggalannya, kayak gitu kan? Hmm. Oke, itu surat Hud. Sekarang kalau surat Yusuf, kan Yusuf kalau secara kronologi tadi sudah disampaikan dapat cobaan dari kecil. Heeh. Nah, terus pelajaran dari Nabi Yusuf apa yang disebut? Kan Nabi Yusuf kan ini konsep juga. Kemudian ada orang yang memerankan Yusuf. Yusuf itu memerankan karakter di dalam keluarga yang keluarganya seperti itu. Pelajaran apa dan satu ayat apa yang kemudian mengambil hikmah dari ayat itu? Gimana Mbak memerankan maksudnya Kan gimana? Al-Quran itu konsep.
Heeh. Nek konsep ki kayak aku sutradara, Allah sutradara. Aku punya skenario film. Heeh. Skenarionya ini loh, dari surat Al-Fatihah sampai surat An-Nas. Di dalamnya ada tokoh-tokoh, tokoh-tokoh berkarakter gitu kan. Nah, siapa yang akan memerankan tokoh dari Nabi Adam hingga Nabi Muhammad gitu kan? Berarti sebelum Yusuf yang ada di Mesir ini hadir, Al-Qur'annya sudah ada duluan kan? Heeh. Nah, kalau Al-Qur'annya sudah ada duluan, Yusuf ini memerankan karakternya seperti apa, terus kenapa karakternya begitu, terus satu ayat apa yang dipegang, hingga bagaimana perjalanan jiwa yang memerankan si Yusuf ini. Terus wahyu, cara turunnya wahyu kepada Nabi Yusuf ini seperti apa juga. Hmm. Mm. PR ya, Mbak. Tapi kalau sekilas tentang Nabi Yusuf itu kekuatan yang paling dikenal sebagai kekuatan mukjizatnya berupa apa sih? Takwil mimpi nggih. Nah, takwil mimpi. Kan turunnya wahyu itu kan ada balik paling enggak tiga cara kan. Heeh. Satu secara langsung, dua secara melalui di balik tabir. Allah Heeh. berbicara kepada nabinya di balik tabir. Yang ketiga melalui takwil mimpi gitu kan. Heeh. Nah, salah satu yang melalui takwil mimpi adalah Nabi Yusuf Aduh. gitu kan. Takwil mimpinya yang seperti apa? Di antara takwil mimpinya ada berapa mimpi yang berupa ilham, wahyu ya. Itu ya, Mbak, yang bermimpi 11 matahari, Nah, 11 pertamanya mimpi bintang yang tentang matahari itu dan dulu. bulan. Ada Hmm. beberapa apa? 11 bintang bukan 11 matahari. 11 11 bintang, matahari dan matahari bulan dan bulan. semuanya tunduk kepada Berkumpul. sujud kepada Nabi Yusuf. Hmm. Pertama mimpi Hmm. kalian itu kan. Hmm. Nah, waktu itu usia Nabi Yusuf kira-kira usia berapa waktu itu? Pertama Usia kali mimpi. usia berapa belasan ya, Mbak? Biasa. Remaja berarti ya. Naik belasan kan Iya, remaja ya. remaja. Oke, nanti dia siapa tambah ya ya. Oke, belasan. Nah, pertama kali mimpi itu berarti kan cara Allah mewahyukan kepada Nabi Yusuf melalui takwil mimpi. Mimpi. Lalu mimpi yang kedua, seperti apa mimpinya Nabi Yusuf itu? Yang kedua, mimpinya Nabi Yusuf atau Nabi Yusuf yang mentakwilkan mimpi orang lain ya, Mbak? Ah, ya kan, mentakwilkan mimpinya orang lain. Oke. Itu yang ada dua orang itu ya, Mbak ya, di Ada di penjara. halaman 19. Oke. Nah, 18 ya, Mbak. 18 atau Ada pola 19? ma'ahu sijina fatayan itu. Oh, itu dia menceritakan mimpinya ngoten nggih. Terus mentakwilnya di halaman 19 gitu kan. Bahwa yang Betul. satu nanti yang satu nanti Mm. akan menjadi sayang, jangan sayang. Di antaranya akan bertugas menyediakan minuman khamar untuk tuannya dan yang lain akan disalib. Nonton nggih. Nah, kira-kira pelajaran keilmuan apa tentang apa yang pentakwilan mimpi itu tadi? Ada hikmah pelajaran tentang apa? Eh, Khususnya ayat 43, wes, 43. 43. Oh, ini yang mimpinya raja ya, Mbak. Mm-mm. Heeh. Ini maksudnya pelajaran dari mimpinya raja ngonten. Ya, kan Nabi Yusuf mentakwilkannya seperti itu Heeh. kan. Nah, Heeh. terus kui, kui mengandung pelajaran apa dari mimpinya raja itu? Kan dari Ya, 42 ke 43 tuh. mm, Mm. kita anu sedia payung sebelum hujan. Ya, boleh. Apa, Mbak? Apa, Mbak? Ya, boleh boleh juga, boleh gitu. Karena memang manusia Apa, Mbak? harus Apa, Mbak? memiliki kemampuan analisis dan memiliki kemampuan Aduh, saya nggih, Mbak. untuk berpikiran jauh ke depan. Manusia harus Soalnya sayang sih. membuat ya strategi ekonomi kan itu. Betul, Strategi betul, lumbung betul. padi, bagaimana Mm-mm. menyiapkan swasembada pangan untuk rakyatnya kan, untuk Mm-mm. menghadapi masa ya itu perekonomian sih. Ya bolehlah nanti. Oke, dan nanti malah bingung. Oke. Nah, nanti kalau kita mempelajari satu surat, Al-Quran itu konsep. Kalau namanya konsep, sebelum dia diperankan, kan skenarionya sudah ada duluan kan? Mm-mm. Kayak gitu. Jadi bukan Al-Quran menceritakan Nabi Yusuf. Bukan malah gitu. Yusuf yang ada di Mesir itu Mm-mm. sedang memerankan tokoh karakter Yusuf yang ada di dalam surat Nah, Yusuf.
Selama ini kan pikiran kita kebalik. Al-Quran menceritakan kisah-kisah. Loh, kalau Al-Quran menceritakan, nah Al-Quran mah sudah skenario total. Sebelum ada yang memerankannya, sebelum dunia ini ada, Al-Quran sudah duluan ada. Jadi ya kita-kita semua ini juga sebenarnya memilih karakter tokoh mana yang akan kita perankan. Apakah kita ingin mencontoh karakter Hud ataukah ingin mencontoh karakter Yusuf? Kan siapa yang memiliki kewenangan memilih diri kita sendiri kan? Kayak gitu, Mbak. Jadi kalau selama ini kita kayak berpikir Al-Quran menceritakan kisah-kisah. Ngapain harusnya menceritakan kisah-kisah? Al-Quran sudah membuat skenario yang kemudian diperankan oleh makhluk-makhluknya ini. Gitu ya. Oke, ada tambahan, Mbak Anis? Ya, memang apa? Tambahan saya Hud itu kan petunjuk ya. Jadi orang mau mendapatkan sesuatu itu mesti akan mendapatkan petunjuk setelah melewati beberapa ujian. Ya, jadi berarti ujian yang dilewati oleh Yusuf itu banyak sekali pengorbanannya. Intinya kalau Yusuf itu adalah pengorbanan. Untuk mendapatkan segala sesuatu itu pasti butuh suatu pengorbanan. Nah, pengorbanan yang dimaksud seperti apa ya? Pengorbanan kalau di Al-Quran itu kan jiwa dan raga harus dikorbankan untuk mendapatkan sesuatu. Nah, itulah yang namanya apa? Fisabilillah itu seperti itu seharusnya. Jiwa dan raga harus mau berkorban, mengorbankan waktu, mengorbankan pikiran seperti itu. Jadi ya berkorbankan harta seperti itu untuk mendapatkan sesuatu. Itulah yang namanya Yusuf. Jadi butuh pengorbanan. Kalau gitu itu petunjuk. Nah, petunjuknya itu kan ketika Nabi ya sudah bisa dipelajari ya. Yes. Oh ya, sedikit Nah, itu aja. Yang penting oke. pengorbanan. Hmm. Begitu, Mbak. Apakah kita sudah melewati fase memerankan Hud dan Yusuf? Iya, pasti kita pengorbanan itu ya seperti Nah, itu. Setiap usia kita kan sekarang sudah usia usia mendekati ibaratnya ya kematian itu kan. Tapi kematian itu sebenarnya tidak menakutkan itu. Menyenangkan malah kan. oke. Oke, Mbak Vinda, lanjut jus 13. Mudah-mudahan nanti jus 13 lebih plek lagi feel-nya. Aduh, saya pernah banyak belajar gitu. Alhamdulillahirrahmanirrahim. Iya.